السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وإما نرينك بعض الذي نعدهم أو نتوفينك فإلينا مرجعهم ثم الله شهيد على ما يفعلون۔ ولكل أمة رسول فإذا جاء رسولهم قضي بينهم بالقسط وهم لا يظلمون۔ ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين۔ قل لا أملك لنفسي ضرا ولا نفعا إلا ما شاء الله۔ لكل أمة أجل فإذا جاء أجلهم فلا يستأخرون ساعة ولا يستقدمون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شرفداریں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ مہروان ءُ غمگین ءُ غموار ءُ دوستداریں مات ءُ گہار ءُ چک ءُ اولاداں۔ شما پیسریگیں آیتانی تہا دیست کہ قیامت ءَ منکر ءُ نہ منوکانی چہ حال بیت۔ بلے دنیا ءِ تہا ہم اے نہیں کہ آیانی حال وش، وتی حالت ءِ سرا یلہ نہ بنت۔ وإما نرينك بعض الذي نعدهم أو نتوفينك۔ چو ہم بیت کہ ہما چیزانی کہ ما ترا وعدہ داتا، یعنی اللہ فرمان کن جناب رسول صلی اللہ علیہ وسلم ءَ را کہ ہما چیزانی کہ من ترا قول داتا وتی عذابانی آیگے، اشانی گرفتار بوگے، اشانی تباہی ءِ، چہ اشان لہتے و ہنچین کیت انت کہ ممکن تو آیاں بگندے وت، تئی وتی جندے دیما اے حالت بیاینت و بگوزن۔ و مسترین تباہی کہ آیاں دیست، چہ بدر بگرے تاں اے دگہ تمامیں جنگانی تہا ہر پیمیں شکست۔ یا ما آ وعدہ و قولاں اللہ فرمان کن بلاں کہ قیامت بی پدا گناہاں ہمودا حال و احوال و جست و پدی۔ فإلينا مرجعهم۔ چیزے کہ چہ تو رند آیگی بیت یا تئی حیات طیبہ تہا بیت، آ و بنت و روان، بلے پدا اے تمامینانی برتر منی گورا اللہ فرمان۔ ثم الله شهيد على ما يفعلون۔ ہرچی کہ کرتگش، آئی کرتگینانی گواہ اللہ وت۔ پدا اے چیزا بزان، تو تئی امت تمام۔ ولكل أمة رسول، ہر یک امتی ءَ را اللہ ءَ اے دنیا ءِ زندگی ءِ تہا یک قاصدے و رسولے داتا۔ چہ تئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ پیسر ہر چنکہ کہ امت گوستگاں، ہر یک امتی ءَ را یک رسولے دیم دیگ بوتا و تو اے تمامینانی پدا آخری و آخری بشریت ءِ تمامین ءِ کہ تئی امت ءِ، تو آیانی رسول ئے۔ تو قیامت روچا کہ اذا جاء رسولهم، وقتی کہ امت جمع کنگ و نزارگ بیت و رسول وقتی کہ کیت ہمودا اللہ دربارا امت دیم پہ دیمیا، قضی بینهم بالقسط، ہمودا گڑا حق و انصاف و عدل فیصلے۔ اود عدل و انصاف فیصلہ چیئے کہ نیک و موحد و اللہ و اللہ رسول فرمانبرانا و شریعت تابعدارانا جنت برگ بی، آیان نیکیں عملانی برکتا۔ و آ کساں کہ وتی زند پہ شرک و کفر و اللہ نافرمانی گوازینتا و گوں اللہ دینا جنگش کرتا، آیانا جہنم دیم بی۔ اے ہمیں فیصلہ عدل و انصاف ہے۔ وهم لا يظلمون۔ آیانی سرا ہچ پیمیں ظلم و زیاتی کنگ نہ بیت۔ وقتی کہ رسول اے خبر گوں قوما کن، گڑا قوم ہما طبقہ کہ چہ رسول و چہ اللہ کلام و چہ اللہ دین کنت تہا انت، آ گوشی، متى هذا الوعد؟ اے قول و قرار، وعد و وعیدے کہ تو گوما کنے کہ چش بیت، اے بیت، فلان بیت، گڑا کدین با؟ متى؟ کدین بخشی قرآن۔ متى هذا الوعد إن كنتم صادقين۔ اگر شما رسول و پیغمبر وتی خبرانی تہ راست ات و اے پیم مارا ترسینت و بیم و بیہار دئیت، گڑا کدین انت ہما قول و وعدہ وقت؟ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم آیانا جواب بدے کہ لا أملك لنفسي ضرا ولا نفعا۔ من و ہما کسوں کہ پہ وتی جندے ذاتا چہ وتی جندا نہ من یک نفعی واہندوں نہ نقصانی۔ چہ وتی جندا نہ کہ من وترا نفع و فائدہ دات کناں و نہ کہ نقص و تاوانے دات کناں۔ گوں من بیت ہر چیز کہ اللہ لوٹ۔ إلا ما شاء الله۔ بید ہما چیزے کہ اللہ پہ من بلوٹی، ہما گوں من بیت۔ نفعی تو اللہ نبشتہ نفع، نقصان، نقصان۔ بلے اے چیزا بزانت کہ لكل أمة أجل۔ ہر یک قومے و راجے و دہر و دور و زمانگ و امتے آرا یک فرصتے، موقعے، میعادے۔ فإذا جاء أجلهم، وقتی کہ آیانی فیصلہ، اللہ فیصلہ آیانی بابت مدت و موقع بیئے، فلا يستأخرون ساعة ولا يستقدمون۔ گڑا نہ آیانا یک دمانے الگ و پشت گیجگی بی چہ آ مقررین و گیشینتگیں وقت و میعادا، و نہ چہ آ وقت آیگا پیسر آ چہ ادا در کنگ۔ چہ اے دوئیں کاراں یکے نبی۔ ہما دمان و قطرہ وقتی کہ تمام و پورے بند، نوں خبر خلاص۔ اے خبران کہ شما گوشیت کہ یقولون متى هذا الوعد، اے پیداگا، اے وتی مدت و میعاد منتظر۔ و اللہ اے قول و فیصلہ کہ اللہ رب العزت آ کسانا کہ آیانی زندگی پہ شرک و کفر و اللہ دین خلاف جنگا گوزی، اشان خدا دور کن چہ کائنات دیما۔ و ہما نہکار و بے خیریں ایمان واہنداں کہ پہ وتی ایمان و عمل نہ آیانا جذبہ ہا، نہ واہگ و تمنائی، نہ غیرتی و ہمتی۔ اے ہم اے زمین واہند نہ۔ اے زمین واہند ہماینت کہ کلمہ لا الہ الا اللہ وانوک و وانینوک و دیما بروک۔ ہماینت اے زمین واہند و ہمایان ہر دور و زمانگا اللہ گیش کنت و غالب کنت قومانی سرا و نتیجہ ہمایانی دستا کیت اے دنیایا و حساب و کتاب وقتی کہ نوبت کیت آخرت و ہر کہ وتی عملانی مہمان و وتی عملانی اوستی، وتی عملانی رہن و بندی۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.